السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون یوٹیوب علی محمد سرپرہ۔ پاکستان سعودی عرب نا زرکاری فورم سال 2024 نا بنائی دود آن وزیر خزانہ محمد اورنگزیب، وزیر پٹرولیم مصدق ملک تران کرسا پاریر کہ پاکستان سعودی عرب نا نیام اٹی تاریخی آ ایلمی تعلقداریک اریر۔ پاکستان نا پامدار ہنرمند آک سعودی عرب نا شونداری اٹی کڑدار ادا کننگ کیرہ۔ مالی بدلی ننا خواہنداری ءِ، او دا رد اٹ پیشن نا زرکاری نا خواہندار ان۔ سعودی عرب نا زرکاری نا نائب وزیر ابراہیم بن یوسف المالک دود آن تران کرسا پارینے کہ پاکستان ءِ مالی وڑ اٹ محکم خواہنہ۔ سعودی عرب پاکستان ءِ زرکاری کن بھاز خاص خیال کیک۔ سعودی عرب نا زرکار آک پاکستان نا چندی بشخ آتیٹی زرکاری نا خواہندار ءُ۔ National coordinator S I F lieutenant general سرفراز احمد پاکستان و سعودی عرب نا زرکاری فورم سال 2024 نا بنائی دود آن تران اٹ پارینے کہ ایس I F C ملک اٹی زرکاری نا شونداری اٹی بھلو کڑدار اس ادا کننگ اٹی۔ پاکستان نا آبادی نا بھلا بشخ ورنا تے، نن تون بھلو بندغی و طاقت اس ارے۔ حکومت نا مثبت آ مالی آ گام آتا سبب مون آ بننگ اٹی۔ ملک اٹی پیشن ملکی زرکاری نا کسر آک ملنگانو۔ پاکستان اسٹاک مارکیٹ اٹی بھلو ترندی اس بسنے۔ 100 انڈیکس اٹی 738 پوائنٹ آتا گیشتری تون 72,000 نا حد آن گدرینگانے۔ 100 انڈیکس 72,640 نا سطح غا سر مننگ اٹی ءِ۔ جئی آ معاملہ غاتا وزیر محسن نقوی اور وفاقی وزیر دفاع خواجہ محمد آصف سیالکوٹ بالی پٹ نا سرجمی اٹ دورہ ءِ کریر۔ بننگ اور روانگی نا ٹرمینل آتیٹی مسافر آتیکن آسراتی تا جاچ ءِ ہلکر۔ امیگریشن کاؤنٹر آتیٹی گیشتری تون اوار مسافر آتیکن آسراتی تے زیات کننگ نا پنت و شون ءِ کننگا۔ نائب وزیراعظم اسحاق ڈار او آئی سی نا کماش آتا دیوان ٹی تران کرسا پارین کہ پاکستان غزہ ٹی فلسطینی تا خلاف برجا اسرائیلی ظلم زوراکی ءِ شیف خلیک۔ او آئی سی نا باسک ملک آک دمدستی وڑ بیدس شرط آن جنگ بندی و انسانی کمک ءِ یقینی جوڑ کیر۔ پاکستان فلسطینی تا آخبتی باسک جھیڑہ نا ارا ملکی ایسری نا خواہندار ءِ۔ فورم ٹی کشمیر نا برجا بھارت نا زوراکی ءِ شیف خلنگا۔ الرسانی نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ پی ٹی وی سینٹر لاہور نا دورہ ءِ کرے۔ سینٹر ٹی جوڑ میوزیم نا بناء کرے۔ اوپارے کہ پاکستان ٹیلی ویژن نا قومی فائدہ نا رد اٹ خذمت آک ستا نا لائخ ءُ۔ ریاست ٹی نشریاتی ادارہ قوم نا دروشم ءِ، ہرادے پوسکن آ وڑ تون مون آ دننگ حکومت نا اولیکو خواہنداری ءِ۔ 9 مئی نا ویل پاکستان نا تاریخ اٹی مون ءُ دے اسے یاد مریک۔ ملک انا سلامتی، محکمی ءِ نسخان رسیفنگ نا کوشست تے مخلوق و کماش آک بے سہب کریر۔ ویل آن پد محکمی نا سفر سرسہبی اٹ برجا ءِ۔ کشت و کشار، معدنیات، قدرتی وسیلہ، I T نا بشخ اٹی سرسہبی بھلو تاریخ اسے، ہراکہ پیشن ملک نا زرکاری اٹی گیشتری و روشنا انگا آخبت نا خوشخبری ءِ۔ حکومت پاکستان و سیکورٹی فورس آک نشئی آ گڑاتا ایسری کن گام آک برجاء ءُ۔ مچ آ ملک آن 1,25,780 کلو نشئی آ گڑا دوئی کننگانے۔ 1318 ڈوہدار آتے دزگیر کننگانے۔ پاکستان کوسٹ گارڈ جیونی آن حب اسکان جتا جتا کارروائی تیٹی ارب آ روپئی تا نشئی آ گڑاتے، تیل، ہڑدے نا استعمال نا گڑاتے دو اٹی ہلکنے۔ ہندا مس دا وخت نا حوال آک، بروکا بلیٹن پشتو ٹی ءِ، نمے آن موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔